السلام علیکم، کیا حال وے؟ ٹھیک وے؟ طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ مبارخاں ہوون، ڈھیر ساریاں تہاکوں مبارخاں ہوون دوستو، ساریاں کوں مبارک ہووے۔ خیر نال حسن شاہ دی ڳاں ویا پئی ہے۔ الحمدللہ بہترین نظام بݨے، ایہو شکر ہے۔ راتی ݙینہہ یعنی کہ پہرا تاں بڑا ݙتے سے، بھئی ہو سڳدا ہے بھئی جݙݨ رات دی ویا پووے تے ساکوں پریشانی بݨے، لیکن اللہ پاک نے چنڳائی کیتی ہے، رات دی ویائی کینی۔ سویلے یعنی کہ نا تقریباً 6 وڄے گھاہ شاہ پاتے سے، ذری جݙݨ نا ڳاں اول پچولا ہائی تے اللہ دی مہربانی اے تھی ڳئی ہے۔ تقریباً 11:30، 12 the time ہائی، ڳاں یعنی کہ ویائی ہے۔ الحمدللہ ہیندے مگر ٻیٹھے رہے ہیں۔ ہݨ جیڑھا ہے نا ڳاں جیر سٹی ہے، ایندی جیر اساں اُݙے پراں درخت تے سٹ آئے سے۔ ݙیہدے پئے وے الحمدللہ ذوقی۔ اے اوندا وچھڑا کھڑا ہے سئیں، وچھڑا ڄایا سی۔ ماشاءاللہ سوہݨا سوہݨا وچھڑا ہے۔ ݙیہدے پئے وے۔ تے اے ہݨ ہرکدی کھڑی ہے ڳاں، بھئی اکھیندی ہے بھئی میݙے یعنی کہ نا وچھڑے کوں چھوڑ ݙیو، ٻدھا کیوں ہیوے؟ تے الحمدللہ اللہ پاک نے چنڳائی کیتی ہے۔ بہترین یعنی کہ اصیل نکلی ہے، نہ کوئی مارے، نہ کوئی یعنی کہ نا پریشان کیتے سی، نہ کوئی نہ کان، بہترین کھڑی رہی۔ ایندے تلوں نارا پہلا ݙدھے سے، وچھے کوں پلایا سے۔ تے جیڑھے دوست کوں نارے دی ضرورت ہووے پیوݨ دی، تے آؤ تہاکوں بسم اللہ نارا پلاؤں۔ تے حسن شاہ تاں آہدے کوئی نہ، پہلا نارا میں آپ پیوݨا۔ چلو پہلا نارا تے چلو اساں آکھے کوئی اوݙے اول ڳلوں کڈھوائی کھڑا یار، اے کیا ہے یعنی کہ نا، اے اصل ڳالھ پتہ کہ ہے، اے رسی صحیح ہے کیا نا، ہیں وجہ توں اے ڳلوں کڈھا ویندے۔ رسی ہے ایندی، پتہ نہیں کیا چیز، یعنی کہ نا، اے صحیح کینی، کوئی ٻیا لایا میں جو ہوندے ایہو پاؤں جو سوڑا کروں ہیں۔ ݙیکھ نا، اے ݙے، ہاں، ول اے کھلی ہے نا، ایکوں ایویں کر نا، ذرا ڳنڈھ کھول تے نا، ذرا سوڑا کر تے ٻدھ۔ اے ڳنڈھ کھول چا۔ کیویں؟ چلو جی، کیویں تے کر۔ کجھ تے کر۔ ہاں، ݙیکھ، ہاں، ہݨ آندی ہے۔ خیال، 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 خیال کر۔ تھوڑا جیہا اڳاں کر ایکوں۔ تھوڑا اڳاں کر، آ، ات۔ اے۔ اے لا، ول اونویں زیادہ کھلا تھی ڳیا۔ چلو توں پروں چا لایا، ول میں آپ ایندا ایہو کرینا۔ ساݙے چینل کوں مارو سبسکرائب تے ول جاݨا نا شام کوں ول اینکوں ݙونے ڳاں کوں تے ول جاݨا نا نارے دی تہاکوں ضرورت ہووے تے ول تہاݙے در پچھینے، حسن سئیں آہدا کھڑے۔ ایݙے ہک کیویں؟ کہ توں اے شام والا توں آپ پیسیں؟ میں نہیں پیندا۔ ہیں؟ کوئی نہ۔ پیویں تاں یار پی لے، میں تاں آکھے نا۔ ہیں؟ چاہ پیو تاں بسم اللہ آؤ، چاہ پلاؤں تہاکوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کوئی پیوݨا اے ہو اپݨا نارا، کینا پیسیں شام والا؟ ہیں؟ کوئی نہ۔ پکی ڳالھ ہے؟ جی۔ آہدے شام کوں میں تاں نارا پیندا نہیں ہاں، گرم نارا ہوندا ہے، آہدے یکا میکوں نارا پلائی رکھسو۔ ہݨ تیݙی مرضی، نارا پی جیویں دل کرے۔ چلو ڳالھ اے گھر دا الحمدللہ، اڳے وی کھیر تاں خیر ہائی تے لیکن گھٹ ہائی، ہݨ الحمدللہ ڳاں ٻئی وی ویا پئی ہے، کھیر گھر دا رڄا بݨ ڳیا۔ تے گرمی دی اونویں لسی توں بغیر کیویں آہدن گزردی کینی۔ تے لسی وی عام و عام، کھیر وی عام و عام، مکھݨ وی عام و عام۔ باقی اللہ پاک یعنی کہ نا ہر کہیں دے کھیر نصیب کرے۔ تے باقی حسن سئیں پریشان میکوں سویل دا کیتی رکھے سی۔ آکھے بھئی نا ایݙے کوئی مال والا بندہ ہے، بھئی آکھے اوکوں چا گھنوں، متاں بھئی تنگ کرے پہلݨ جو ہے۔ اور میں کہ یار ڳالھ اے ہے، اللہ خیر کریسی، ایندی جیڑھی ماں آئی، او وی میں آکھے چنڳی آئی۔ تے اے دھی ہوندی نہیں، میں آکھے اے وی چنڳی ہوسی، الحمدللہ۔ میں آکھے توں پریشان نہ تھیس، اللہ بہتری کریسی۔ لیکن اللہ پاک نے چنڳائیاں کیتیاں، بہت ہی چنڳائی کیتی، بہت ہی چنڳائی کیتی سی۔ کݨک ساݙی وڈھیجی کائنی۔ ہارویسٹر والے کل آئے ودے ہن یار، مکھیاں یار خراب کیتی کھڑے، انہاں کوں بھڄا یار، میں چاہ پیندا ٻیٹھاں، متاں چاہ دے وچ مکھی نہ ونڄے۔ ہارویسٹر والے کل ساݙے نال چنڳیاں کر تے پیسے گھن تے بھڄ ڳئے۔ انہاں آکھے ݙو ݙیہاڑاں the time ݙیو چا۔ بھئی اپݨے ہفتے آلے ݙیہاڑ تہاݙے پاسے آسوں۔ میں آکھیا اے تاں ساݙے نال زیادتی کریندے پئے وے یار تساں۔ ہک تساں آکھ تے، تے اوندے توں بعد ݙاڑھی ہتھ لائی نے، منت کیتی نے، انہاں آکھیا ایویں ݙو ݙیہاڑاں کھڑ ونڄو، ݙو ݙیہاڑاں۔ اساں کݙیں ٻئے پاسے زبان کیتی کھڑے۔ تے میں آکھیا یار تساں ساݙے نال ہی تاں زبان کیتی کھڑے ہاوے۔ لیکن او آکھن یار او تہاݙی ڳالھ ٹھیک ہے، لیکن تساں بھرا ہاوے، تہاݙے اڳوں منت کرے نے، او نہیں کھڑدے۔ میں آکھیا کوئی ڳالھ نہیں یار، ݙو ݙیہاڑاں دا کوئی مسئلہ کائنی۔ جا اللہ پاک اتوں بارش ݙے ݙیوے، موسم گاڑھا باڑھا کر ݙیوے، ول کے بݨیا۔ میں آکھیا کوئی ڳالھ نہیں میاں، تساں ݙو ݙیہاڑاں دا ناں ݙیوے، تساں لاؤ، ݙو ݙیہاڑاں لائی آؤ۔ وچھا نہیں ٻدھیجا، او دوبارہ ول ڳچی چ رسا کڈھا تے آیا کھڑے، چل ایکوں پکڑ۔ مادر چود بھئی، اے یار، اے نا، توں رسا چا ہݨ۔ ہݨ ایکوں ہݨ اصل پتہ کیا ہے؟ اے ہے کوئی نرم جیا، پتہ نہیں کہیں بلا دا ہے۔ یعنی کہ او ٻکری والا رسا کڈھا تے ٻکری ول وی یعنی کہ نہ ٻدھیج ویسی، مسئلہ کائنی۔ او جیڑھا رتا نہیں پیا اوں قلعے چوں، او کڈھا۔ کیا ہے؟ کیوں ہرکدی کھڑی ہیں؟ آرام کر تے کھڑ۔ تے او چا توں کڈھا نا، او اوندی ڳچی۔ او یار ول اے کڈھا چھڑیسی، ول میں تاں گھا چوݨ وینا نا، ول اے کڈھوا چھڑیسی۔ یار میری ڳالھ سݨ، ݙیکھ نا، او ول تھݨاں کوں ونڄ تے خراب کریسی کھڑا، توں او رسا کڈھا، میں آکھا من۔ اے حالی کھڑا رہوے، اے تاں کھڑا رہ۔ اے نہیں کڈھوا سڳدا۔ چلو، چلو، تیݙا آکھا منے نے بھئی آہدے پئے جݨا نا نہیں کڈھوا سڳدا، کوئی ڳالھ کائنی۔ اے ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھو۔ او تݙویندے، او تݙویندے، او جݨا نا او آہدے، پتہ نہیں میݙی ڳچی اچ، اے ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ۔ اے تماشا بݨائی کھڑے کوئی نہ۔ او رسا خراب ہے، اُتے ڈھیر ڳنڈھی ݙتی ہے، کائیں نہیں صحیح۔ چلو، چلو، اے لا، اے لا۔ اے میں تیکوں آکھا نہیں، اے جݨا نا۔ بلکہ ٻیا رسا اپݨے گھر رسے ہی کائیں نہیں تے۔ ڳاوا مال اونویں شیطان تھیندا ہے، ڳاوے مال دی کوئی ایہو تے کائنی ہوندی۔ اڑے او ول او چلو گھروں ونڄ تے پچھ نا انہاں کولوں، آکھ انہاں کوں کوئی رسا ٻیا ہے نا، کوئی ہے تاں ݙیو آوراں۔ اے ٻکریاں دے ہن تاں صحیح ڈھیسر دے رسے۔ ہیں؟ کیا نہیں؟ کوئی ݙیکھ ہاں۔ یار ٻکریاں دا مسئلہ بعد اچ، پہلے اونکوں ٻکریاں دی دم دیاں پئی کھڑین، بھئی میں ٻکریاں کیویں ٻدھیساں؟ بھئی پہلے ہیکوں تاں اڑاؤں، ول ڳولا تے ول جݨے نا، اے نہ ایں رسے نال کھڑدے تے نہ۔ الحمدللہ ساری خیر نال، یعنی کہ نہ چلو، اے تاں کم سوہݨا تھی ڳیا۔ ٹھیک ہے، ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں۔ تے دعاواں یاد کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تے اللہ ہی حافظ۔